يار صالح، زينت مون کي قسم ڏنو آهي ته ڪڏهن به خان بهادر جو ساٿ نه ڏيندي. جيڪڏهن زينت توکي اهو قسم نه ڏي ها ته ڇا سوڍا تون ناحق جو ساٿ ڏين ها؟ يار مون ته ائين ڳالهه ڪئي پر جيڪڏهن خان بهادر ڳوٺ وارن سان وير رکندو ته ڇا هن کي اسان ڇڏي ڏينداسين؟ يار سوڍا، هي جيڪا اجائي انا آهي نه، اها ڏس انسان کي ڪيڏو نه خوفزده ڪري ڇڏيندي آهي ۽ تون ڏسجانء ڏسجانء ويهي ته ان ڇوڪريء جي سڱ جي مٿان ڪيڏي خونريزي ٿي ٿئي. يار جيڪڏهن ان مسئلي تي ايس پي زر عليء جي بدلي ٿي ٿي وڃي ته پوء؟ اها ڪهڙي وڏي ڳالهه آهي. پر هو خان بهادر جي ٽيڪ تي وري ڳوٺ جي واپس نڪرندو اهو ڪو مسئلو آهي ڇا؟ يار مان ته چوان ٿو ته چاچي شاهمراد وارا هي ڳوٺ ڇڏي هليا وڃن. هنن جو آخري سهارو انهن جو پٽ ملهار هيو. هاڻي اهو ئي ناهي رهيو ته هو ڪنهن جي آسري رهندا. هاڻي ته خان بهادر به هن جو دشمن ٿي بيٺو آهي. هاڻي تون ئي ٻڌاء ته هن جو ساٿ ڪير ڏيندو؟ يار سوڍا مان ته آهيان ملهار جي خون جو مياري. تو سر وڃي ته ڀلي وڃي. مان ته چاچي شاهه مراد وارن سان هر حال ۾ نڀائيندس. يار صالح! مان به چاچي شاهه مراد جي حق ۾ بندوق کڻڻ جي لاء تيار آهيان. پر صالح اڳيان وڏيرا به ظالم آهن، ڏنگا آهن هو به. صحيح ٿو چئين سوڍا. پر يار مان ته اڄڪلهه ادي بانو جي ڪري ڏاڍو پريشان آهيان. گهر ۾ اصل مانڌاڻ متو پيو آهي، هڪ گهڙيء جو سک ناهي. سو في الحال انهي ڪري مان سڀني مسئلن کان ٿورو پاسيرو. ها خبر آهي مون کي. پر صالح توکي جو چيو هوم ته مرشد ڏي وڃجانء تعويذن جي لاء، اوڏي وئين؟ ٻي هڪڙي صلاح ڏيانء صالح. هم ڏي. تون پنهنجي ڀيڻ جي شادي ڪرائي ڇڏ. سائين توهان هن وقت اسان کي ڇو گهرايو آهي؟ ڪهڙي مسئلي جي ڪري ٻڌايو نه؟ مون ڌڻي بخش کي شاهه مراد ڏانهن موڪليو هو ته هن کي وٺي اچ ۽ رشتي تان نه ڦري، پر هو منهنجي سڏ تي ڪونه آيو. هاڻي اڳتي جي لاء توهين مون تي ڪا به ميار نه رکجو. سرڪار، ڇا توهان چاچي شاهه مراد خلاف؟ آئون پنهنجي عزت جي خاطر، وقار جي خاطر هر حد کان گذري سگهان ٿو. هوء منهنجي پٽ جي مڱ آهي. آئون ڪنهن به صورت ۾ هن جي شادي ايس پي سان ٿيڻ نه ڏيندس. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.